لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. الحمد لله وكفى، والصلاة والسلام على النبي المصطفى وعلى آله وصحبه ومن سار على نهجه واقتفى. أما بعد، كبرات سمعت مدبنا أبز مبل 33 كفال تاريخ هيوة نبينا محمد صلى الله عليه وسلم. إذن سعبا عندي أرستات جوبا كنب لكم مسئنا لنا نسخم دما بجديكم سعادة جوبا لكم قلبكم أرحيكم أأمركم فتحكم كلت أذانكم صليكم سمعكم ناتي زي سمع ختكافلوا بتحتنا نزغاخركم امبار أبز مبل 33 كفال حيزنا يوم تينا زلنا كندي أرستاتو وفري بني النضير زملكت بحونا أول كر كتسيلو بحونا عبد الواسع اتي كبابا نوح أي كتسلن زبل بحونا إيمان داقماي كوينات بدر زملكت بحونا أدهم وفري دومة الجندل بحونا شفا سناي مكة. وفري بني نادير أيهوداويان بتي حسور بهرياتهم دم مسلمين نمفساس زنبورم تسمئي مس نبي صلى الله عليه وسلم زأتو وكداناتن مبسعاتاتن بمتحس علمان قعزون إسلام نمعن كافز كايدو وصعري أقدمنا رئينا إنا أب عودو خينات نزنبورم حسرة تمكرو أب قمت بمئتاو مس مسلمين أب قلع كينات كأتو أيدوليون يهون دا أمبر نإسلامن مسلمين بزنبورم حلف صلات مس منافقانن قرشاويانن مشتراوي ركبات مقبار أي قدفون سلحم النابولو لما وديتاتهم يتجؤ نبرو دحرف السامي بني قينقاعن قتلت كعب بن الأشرف قنا تكبراتهم فتسم كمزي واصوهم سلز تردؤو كابت أوكي نتفتاتهم بتزامدي هديهم من باروم يفلت ازيقن نوي حيكت سألن دحر خوينات أحد حيل مسلمين تداخم إيو إلوم سلز حسبو نبلمود تنقلاتهم تمرسو سلز خوني كابتنايك المحجي بزتفلي أقباب كرحنتمن تقناقنتمن بقلسي أوجو نبي صلى الله عليه وسلم كل من قصاصاتهم أن رأي مسأتهم أبقنسي زي مئتاو بالعل تعقستي تساورهم تقطاقي تقبراتهم قنا كقص المبر خقدت أي ترأيا حلف حليفهم دحري في الساميتات رجعن إلى معونه أبهيوتو حدقا كوردو تنقصاقصو بمسرت مسبنو الندير زنبرنا متحققاز وعل نبي صلى الله عليه وسلم نايتم عمر بن أمية الدمير رضي الله عنه زقاتلهم كلت سبات مكافلي قار نفسي زخون جنزب نمأكاب نبقدو كده زمسو قداي انتاي مخانم السمعو جنزب مأكاب كساتفو مخانم تسمعو نتيز تبهليك ساب زقبرو قنا أبزي كوف إلكاز انحنا بمبال أبحاد من دغناي أبايتم تسقعو كتسأنح نقرو نبي صلى الله عليه وسلم مس أبو بكر عمر علين كالوت صحابان الله يرضي اللهم بمخان أبتيز تحبرو من دغ تسقعو كوف بلا وتم أيهداويان أبن النحدهم حاتسير ركب بمقبار ملختني الله صلى الله عليه وسلم نمقتال وديت ألمو كم زد ما تبههلو نزي من متحن العلو نبت مندق بمحقار
ናብ ርእሱ ኣውዲቑ ዝጭፍልቆ መን እዩ? ካብኣቶም ዓሚር ቢን ዳሓሽ ዝተባህለ ኣመና ርኹስ ሰብ ኣነ ባዕለይ እፍጽሞ ክብል ብፍቓዱ ተበግሶ ወሰደ። ሰላም ቢን ምሽካም ዝተባህለ ካልእ ኣይሁዳዊ ግና ነቲ ገበን ከይፍጽምዎ ኣጠንቀቖም። ኣይፋልኩምን ሕደጉ፣ ንሱ ንሽርሕኹም ኣቐዲሙ ክፈልጦ እዩ። ነብዚ ተግባር እዚ ምፍጻም ርኡይ ጥሕሰት ናይቲ ኣብ መንጎናን ኣብ መንጎኡን ዘሎ ውዕል እዩ። ስለዚ ተኸልከሉ በሎም። ንሳቶም ግና ዘረብኡ ክሰምዑ ኣይፈተውን፣ ውጥኖም ክፍጽሙ ተሃወኹ። ግምት እቲ ኣይሁዳዊ ቁኑዕ ነበረ። ጅብሪል ገብርኤል ዓለይሂ ሰላቱ ወሰላም ካብ ጎይታ ዓለማት ተላኢኹ ናብ ነቢ ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መጸ። ነቲ ርኹስ ውዲት ኣይሁዳውያን ድማ ብራእይ ገለጸሉ። መልእኽተኛ አላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጊዜ ከይወሰደ ንብጾቱ ሒዙ ብቕልጦፍ ካብቲ ቦታ ተኣልየ። ናብ መዲና እናተመልሰ እንከሎ ድማ እቲ ዝተገለጸሉ መለከታዊ ራእይ ንብጾቱ ኣካፈሎም። ብድሕሪዚ ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከቢድ መጠንቀቕታ ሂቡ ንሙሐመድ ቢን መስላማህ ናብ ኣይሁድ በኒ ኣነዲር ለኣኾ። ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኣብ መልእኽቱ እቶም ኣይሁዳውያን ኣብ ውሽጢ 10 መዓልታት ካብ መዲና ጠቕሊሎም ክወፁ ኣዘዞም። ነዚ ትእዛዝ እዚ ምስ ዝጥሕሱ ብምስያፍ ክቕፅዑ ምዃኖም እውን ኣጠንቀቖም። ኣብዚ ኩነታት እዚ እንከለዉ ዓብዱላህ ቢን ኡበይ እቲ ርእሰ መናፍቃን ንቃላት ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዕሽሽ ብምባል ኣብ ኣባይቶም ክጸንሑ ተማሕጸኖም። ኣብ ድፍዓቶም ምስኣቶም ኮይኖም ዝዋግኡ 2,000 ደገፍቲ ክህቦም ምዃኑ እውን ቃል ኣተወሎም። ካብ ቀቢላ ቁረይዛን ናይ ቀደም ሰብ ኪዳኖም ዝኾኑ በኑ ቀጥፋንን ዝመጽእ ሓገዛት ከም ዘለውን ኣረጋገጸሎም። ነዚ ኣመልኪቱ ልዑል አላህ ስብሓንሁ ወተዓላ ከምዚ ይብል: لئن أخرجتم لنخرجن معكم ولا نطيع فيكم أحدا أبدا وإن قتلتم لننصرنكم والله يشهد إنهم لكاذبون. ትርጉሙ እንተ ኣውፂኦምኹም ንሕና እውን ምሳኻትኩም ክንወፅእ ኢና፣ ኣንጻርኩም ድማ ንዝኾነ ኣካል ከቶ ኣይንምእዘዝን። እንተ ተዋጊኦምኹም ከዓ ክንሕግዘኩም ኢና። ሱረቱ ልሓሽር 59:11። እቶም ኣይሁድ ፈለማ ርዒዶም እኳ እንተነበሩ ርእሰ ምናፍቃን ዓብዱላህ ቢን ኡበይ ብዝኣተወሎም ቃል ተተባቢዖም ግና ክዋግኡ ወሰኑ። ላዕለዋይ ሓለቆኦም ዝነበረ ሕያይ ቢን ኣኽጠብ ከዓ ብዓብዱላህ ቢን ኡበይ ተኣማሚኑ ኣባይትና ገዲፍና ይንወፅእን እቲ ትገብሮ ግበሮ ዝብል መልእኽቲ ናብ ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰደደ። እቲ ናይ ሽዑ ኩነታት ብኩሉ ወገናቱ ክግምገም እንከሎ ንሙስሊሚን ሙቹእ ግዜ ኣይነበረን። ኣብዚ ተነቃፊ እዋን ኣንጻር ጸላእቶም ኩናት መኽፋት ድማ ኣዝዩ ከቢድ ሳዕቤናት ከም ዝህልዎ ዘጠራጥር የብሉን። ይኹን ደኣ እምበር ናይ ጸላእቶም ተጻብኦን ትኽቶኻን እናዓበየ ይኸይድ ነበረ። ኣቐዲሙ ከም ዝተጠቕሰ ተልእኽታት ሙስሊምን ንምቑጻይ ብጸላእቲ ዝካየዱ ዝነበሩ ቅንጸላታት ምልክታት ናይቶም እናዓበዩ ዝኸዱ ዝነበሩ ተጻብኦታት እዮም። ብክውንነታዊ ኣጠማምታ ምስ ዝግምገም ኣይሁድ በኒ ነዲር ወነንቲ ኣናእስካ ዘይርአ ሓይሊ ነበሩ። ስለ ዝኾነ ኣንጻሮም ኩናት ከፊትካ ቁልጡፍ ዓወት ምጉንጻፍ ኣፍካ መሊእካ እትዛረበሉ ጉዳይ ኣይኮነን። ምስኣቶም ዝካየድ ኩናት ኣብ ትጽቢት ዘይጸንሐ ሓደገኛ ኩነታት ክፈጥር ይኽእል እዩ። ይኹን ደኣ እምበር
በቲ ብተደጋጋምን ብዘይ መቆራጽን ዘካይድዎ ዝነበሩ ተግባራት ክሕደትን ቅንጸላታትን ኣእዳውካ ኣጣሚርካ ዝረአ ኣይኮነን። ተግባራት ኣይሁዳውያን ንሙስሊምን ልክዕ ከም ብርቱዕ ሕማም መርዘን የሳቕዮም ነበረ። ሕሉፍ ሓሊፎም ኣብ ህይወት ነቢይ ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሓደጋ ከውርዱ ስለ ዝተላዕሉ ደረት ትዕጉስቶም ተጣሕሰ። ስለዚ ዝተፈጥረ ኩነታት ይፈጠር ብዘየገድስ ዕጥቆም ኣልዒሎም ክገጥሞም ተበገሱ። መልእኽተኛ አላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መልሲ ሕያይ ቢን ኣኽጣብ ምስ በጽሖ አላሁ አክበር አላህ ዓብይ እዩ በለ። እቶም ምስኡ ዝነበሩ ብጾቱ ድማ አላሁ አክበር እናበሉ ደድሕሪኡ ደገሙ። ብድሕሪ እዚ ንኢብኑ እሙ መኽቱም ረዲየላሁ ዐንሁ ንኩነታት መዲና ክከታተል ብምውካል ምስ በኒ አነዲር ንምግጣም ተበገሰ። ሰንዳቕ ሙስሊሚን ንዓሊ ብን አቢ ጣልብ ረዲየላሁ ዐንሁ ተረከበት። ሙስሊሚን ናብ ድፋዓት በኒ አነዲር ብምብጋስ ን6 መዓልታት ኣብ ገሊኡ ቅዳሓት ከዓ ን15 መዓልታት ከርደንዎም። በኑ አነዲር ናብ ድፋዓታቶም ብምምላስ ኣብ ልዕሊ ግንቢታቶም ተወጢሖም ደናጉላን ኩናታትን ኣብ ልዕሊ ሙስሊሚን ከዝንቡ ጀመሩ። እቲ ንጎላጉሎም ዝኸደነ ጽዑቕ ግራውቲ ስየ ከዓ ስትራቴጂያዊ ረብሖኦም ነበረ። ንዕኡ ከም ከውሊ እናተጠቕሙ መጥቃዕቶም ቀጸሉ። ኣብዚ ግዜ እዚ እቲ ንግስጋሴ ሙስሊሚን ዝዓንቀፈ ኣግራብ ስየ ተቖሪጹ ክቃጸል ነቢ ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ትእዛዝ ዘመሓላለፈ። አላህ ስብሓነሁ ወተዓላ ኣብ ቅዱስ ቁርኣን ነዛ ፍጻሜ እዚኣ ኣመልኪቱ ክጠቅስ እንከሎ ከምዚ ይብል ما قطعتم من لينة أو تركتموها قائمة على أصولها فبإذن الله وليخزي الفاسقين. መብርሂ ትርጉም ኦ ሙስሊሚን ካብቲ ዝቆረጽኩሞ ወይ እቲ ከይተንከፍኩሞ ኣብ ጉንዱ ብደው ዝሓደኩሞ ኦማት ስየ ኩሉ ብፍቓድ ኣላህ ዝተፈጸመ እዩ። ሱረት አልሐሽር። በኑ አነዲር ዝተጸበይዎ ደገፋት ኣይረኸቡን። ቀቢላ በኑ ቁረይዛ ብደገፍ ወይ ኮነኔ ኢዶም ኣብቲ ኩናት ካብ ምእታው ተቆጠቡ። ርእሰ መናፍቃን ዓብዱላህ ቢን ኡበይን ቀቢላ ቀጠፋንን ድማ ቃሎም ብምዕጻፍ ካብ ምድጋፎም ዓዲ ወዓሉ። አላህ ስብሓነሁ ወተዓላ ነቲ ኩናታት ብምሳሌ ክገልጾ እንከሎ ከምዚ ይብል كمثل الشيطان إذ قال للإنسان اكفر فلما كفر قال إني بريء منك. መብርሂ ትርጉም ልክዕ ከም ሰይጣን ንዓኣቶም እውን ሰብ ኪዳኖም ኣታለልዎም። ንሱ ሰይጣን ብኣደናጋሪ ጥበባት ንኽሕደት ኣመላኺዑ ብምቕራብ ንወዲ ሰብ ብኣላህ ክሓድ ይብሎ። ብፃውዒቱ ተታሊሉ ምስ ከሓደ ድማ ሰይጣን ስልብጥ ኢሉ ኣነ ካባኻ ካብ ተግባራትካ ንጹህ እየ ይብል። ሱረት አልሐሽር። እቲ ከበባ ነዊሕ ኣይቀጸለን። ምኽንያቱ ልዑል አላህ ስብሓንሁ ወተዓላ ነቶም ኣይሁዳውያን ከቢድ ራዕዲ ስለ ዝፈነወሎም بممرحي نبي صلى الله عليه وسلم كم زغيدون كاب كتما مدينة تغليلهم كم زوتهم بفقادهم الرقاقص نبي صلى الله عليه وسلم نحطهم بمقبال بزكاة أصواراتهم أقمالهم كسكم أزخلا نبرتاتهم سعينهم كوسدو فقد الله وتهم بسلام مردا أنت خبابير كام مخارزنة أبو أيهوداويان بزيكا استعززو مفتسام كال امرجا አይነበሮም። ስለዝኾነ ንኣባይቶም ብገዛእ ኣዳዎም ብምዕናው መሳኹቶም ማዕጾታቶም ሸካላትን ዓንድታትን ስንቅታቶም ኣሰገፍ ካይተረፈ ወሰድዎ። ንመራሕቶም ከምኒ ሕያይ ቢን እኽጠብን ሰላም ቢን ኣቡል ሑቀይቅን ሓዊስካ 600 ብኸቢድ ዝተጻዕነ ኣግማል ዝሓዘ ቃፍላዮም ናብ ኸይበር ከደ። ካልእ ጉጅለ ድማ ናብ ምድረሻም أقنعت كان مونغوم بزيكا يامين بن عمرو أبو سعيد بن وهب استبهلو كلت سبات بفقادو إسلام استقبله أين بران
ናታቶም ውልቃዊ ሃብትን ንብረትን ዝኾነ ሰብ ኣይተንከፈሎምን በዚ መንገዲ እዚ መልእኽተኛ አላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኣጽዋራቶም መሬቶም ኣባይቶምን ሃብቶምን ኣብ ትሕቲ ቁጽጽር ኣእተወ ኣብ ርእሲኡ 50 ሓጺናዊ ድርዕታት 50 ካብ ሓጺን ዝተሰርሐ ኣብ ኪናት ዝውተር ቆቡዕን 340 ኣስያፋትን ተማረኸ ኣብዚ ፍጻሜ እዚ ኪናት ስለ ዘይተገብረ ኣብኡ ዝተረኽበ ምርኮ ብዝደለዮ መልክዕ ከከፋፍሎ ኣብ ትሕቲ ሙሉእ ቁጽጽር ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኣተወ ነቲ ምርኮ ኣብ መንጎ ቀዳሞት ሙሃጅሪን ወይ ስደተኛታት ከከፋፍሎን ከሎ ኣቡ ድጃናህን ሳህል ቢን ሑነይፋ አላህ ይርደየሎም ዝተባህሉ ክልተ ድኻታት አንሰራውያን ወይ ደቂ መዲና እውን ካብኡ ተማቕሉ ንገዛእ ስድራ ቤቱ ናይ ዓመት ዝኸውን ቀለብ ድሕሪ ሙሳድ ዝተረፈ ንዕጥቂ ሰራዊት ሙስሊሚን ክኸውን መደቦ ወፍሪ በኒ አነዲር ኣብ ዕለት 4 ናይ ወርሒ ረቢዕ الأول ወይ ብመንጽሩ ኣብ ወርሒ ነሓሰ 625 ዓመተ ልደት ተፈጸመ ዳርጋ ሙሉእ ትሕዝቶ ናይ ሱረቱ الحشر ወይ ምዕራፍ 59 ንምብራር ናይቶም ኣይሁዳውያን ክትገልጽ ከላ ንሕሱር ባህርያት መናፍቃን ድማ ተቃልዕ بتوسخي أبتي آيات وعناقص نايتا سورة نمركوز ملكت حقاقات بنتصر سفيرو نرخبو أبزا سورة زيال على الله سبحانه وتعالى نمهاجرين أنصاريويان ويسدتنياتاتن دقفتن يوموغوس أبوان كينات نوتها الدراوي علامات التباهيل معسكر ويدجن سلاي انت تقاتسلا أقراباتو انت تقورت ام انت الله كسع زخونة بلشونا زي كونه حقا ومسرح كينات مخانون تنتصره مأمنان أب امنتهم بمصنع أب سناي تقبارات كوافرو بقندو دمانتا مصايت عالم كدالو إلا بو لعلى الله سبحانه وتعالى أنا أسماتهم ملليتاتهم قليتون نفسه بموداس دما نتا سورة يزازم سورة الحشر بزعبة بني النذير أتوكرا سلأة الزرب ابن عباس رضي الله عنه سورة النذير كبلي قلتسا نبره نمبرار بني النذير بزملكت ثم أنايت ابن إسحاق زقربو صحف ازيك ساع حجز تغسناي حيالي كالوت تمرامرت تاريخون نازيهم استغسو أبو داود عبد الرزاق كالوت انقنا مستيكيناز تتحازو كالوت كستات كمز نبرو يتغسو نسو دما كمز السعبي دحر فتسامو كينات بدر كحاديان قريش حدا تئزازن مفرحن زحزة لملأختنا بأيهود بني النذير سددو نسو دما نسخاتكم وننتي أطواراتن نق زيبل عردتاتن سلازخونكم نتي أم مدينة أمساهم زلو زيغانا مالت محمد صلى الله عليه وسلم قتلوه كمو كان مقبار مسئت حنقدو قنا نتعمان بعلنا بمفتسام ندك انستيو ايهود برايونا كنقبرنينا اتتصحف كال اتوسخي متنقاتاتات ونبرا بدحرزي ايهود بني النذير نتي لمودو ديتاتهم نمتجا قبائي قبرو مو ناب نبي محمد صلى الله عليه وسلم ملأختي سددو اما الاختهم نبي محمد صلى الله عليه وسلم سلاسة زخونو بتصوتو حيزو كمتسئ بوغونم دما سلاسة كاب كهناتهم حيزم أب حد بوتا كركبهم مو سبخوا انتاي مخانو كسمعوه حتتو وتم سلاسة يهوداويان انت امينو ملو هزبهم بملو أسرهم بمسعب بنبينتو كمز قبلو تقسو نبي محمد صلى الله عليه وسلم نتي سماياوي ملأختنا بكلهم أهزاب نمبتصح نحطهم تقبلوا نابتو بوتا نقله سلاسة بتصوتو وي سحابة دمامسو تبقسو وتم يهوداويان وين سلاسة كهناتهم حيزهم تبقسو يخون دا أنبر من قدمنا قد صلوا أب حدا بوتا مسبتصحو قالي كاباتهم حدش حساب أقربو
እድሚኡ ክብጀው ዝብህጉ 30 ብጾቱ ሒዙ እናመፀ ከመይ ኣቢልና ኢና እንቕንፅሎ ማለት እዚ ዝከኣል ኣይኮነን ስለዚ ካልእ መልእኽቲ ለኣኹ ብጠቕላላ 60 ንኸውን ሰባት ብሓደ ተኣኪብና ኣብ ናይ ሓባር መረዳእታ ብኸመይ ኢና ክንበፅሕ ስለዚ ንስኻ 3 ብጾትካ ጥራሕ ሒዝካ ተበገስ ንሕና ድማ ንስብከትካ ዝሰምዑ 3 ሊቃውንትና ክንልእኽ ኢና ንሳቶም እንተኣሚኖም ልካ ኩላህና ነቢይነትካ ክንቀበል ኢና ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሕጂ እውን ነቲ ዳሕረዋይ መልእኽቶም ብምቕባል ምስ 3 ብጾቱ ናብቲ ቦታ ከደ እንተኾነ እቶም ኣይሁዳውያን ንምቕታሉ ሸነታቶም ሓቢኦም ምህላዎም ፈለጦም ሞ በቐጥታ ተመልሰ ንጽባሒቱ ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መልእኽቲ ሰዲዱ ኣካበቦ ደጊም ብዘይ ወግዓዊ ውዕል ከቶ ክእመኑ ከም ዘይክእሉ ብምርግጋጽ ውዕል ክገብሩ ሓበሮም ንሳቶም ግና ነጸግዎ ኣብዚ ግዜ እዚ ጎንፂ ስለ ዝተላዕለ ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምስ ሙስሊሚን ብምዃን ተቃለሶም ኣብ ዝቐጸለ መዓልቲ ናብ ኣይሁድ በኒ ቁረይዛ መልእኽቲ ብምስዳድ ምስኡ ውዕል ክኣትዉ ዓደሞም ንሳቶም ድማ ንጠለቡ ተቐበሉ ብድሕሪ እዚ ናብ ኣይሁድ በኒ ኣነድር ተመሊሱ ኣጽዋራቶም ሓዲጎም ካብቲ ቦታ ክለቁ ክሳዕ ዝሰማምዑ ተቃለሶም እንትርፎ ኣጽዋራቶም ማዓጽታቶምን ጉንድታቶምን ከይተረፈ ኣግማላቶም ክጸርኦ ዝኽእላ ዘበለ ንብረቶም ብምሉእ ጠርኒፎም ተላዕሉ ንኣባይቶም ከዓ ብገዛ ኣእዳዎም ኣዕነውዎ እቶም ቀዳሞት ናብ ምድረሻ ምስ ተባረሩ ከዓ ንሶም እዮም ዳግማይ ኩናት በደር ሙስሊሚን ነቲ ካብ በደው ኣዕራብ ክመጽእ ዝጸንሐ ተጸብኦታትን ናይ መቕጻል ተኽእሎታትን ብምድኻም ኣንጻር እቲ ዝዓበየ ጸላዮም ክዳለዉ ጀመሩ ድሕሪ ኩናት ኡሑድ ሓደ ዓመት ሙሉእ ስለ ዝሓለፈ ክልቲኡ ሓይልታት ላዕለዋይ ኢድ ጨቢጡ ብዓወት ዝወፅእ ኣየናዮም ምዃኑ ዝፍለየሉ ግዜ ኣኸለ ኣብ ወርሒ ሻዕባን 4 ዓመተ ሂጅራ ወይ ብመንጽሩ ጥሪ 625 ዓመተ ልደት ነቢ ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም 10 ፈረሰኛታትን 1500 ኣጋርን ተቓለስትን ሒዙ ናብ ጎልጎል በድር ወፈረ ኣብዚ ወፍሪ እዚ ዓሊ ብን አቢ ጣሊብ ረዲየላሁ ዐንሁ ሰንደቕ ሙስሊሚን ሒዙ ወፈረ ዓብዱላህ ብን ረዋሓ ረዲየላሁ ዐንሁ ድማ ኩነታት መዲና ክከታተል ተመዘዘ ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰራዊቱ ሒዙ ኣብ በድር ብምዕስካር ከም ቆጽሩኡ ንምምጻእ ናይቶም ጣዖታውያን ክጽበ ጀመረ በአቡ ሱፊያን ዝመራሕ ሓይልታት ቁሬሽ ብወገኑ 2000 ኣጋር ተዋጋእትን 50 ፈረሰኛታትን ሒዙ ካብ መካ ነቐለ ሒደት ማይላት ተጓዒዙ መር ኣዛህራን ኣብ ዝተባህለ ቦታ ምስ በጽሐ መጀና ተባሂሉ ኣብ ዝጽዋዕ ቦታ ማይ ዓስከረ እቲ ዳግማዊ ግጥም ዝካየደሉ ግዜ ብምቕራቡ ጥራሕ ጃጁ ዝቐነየ አቡ ሱፊያን መንፈሱ ተዳሂሉ ብራዕዲ ነግፈረግ እናበለ እዩ ዝተበገሰ ስሚዒቱ ሓቢኡ ምቕጻል ስለ ዘይከኣለ ግና ናብቲ ንሱ ዝመርሖ ሰራዊት ግልጽ ኢሉ ፍርሑን ስጋእታቱን ዝነጸረ ከንቱ ምስምሳት ከቕርብ ጀመረ ኦ ህዝበ ቁረይሽ ብዘይካ ጠለለት ዘለዎ ልሙዕ ወቕቲ ነዚ ዘለኹሞ ህይወት ዘመሓይሽ ካልእ ኩነታት የለን ኣብ ጥሉል ዓመት ጥሪትኩም ሳዕርታት መጋጫን ቆጥቋጣትን እናበልዓ ጸባታትን የስትያኹም እዚ ዓመት እዚ ግና ደረቕን ዝናብ ኣልቦን እዩ ዝመስል ስለዚ ኣነ ንድሕሪት እምለስ ኣለኹሞ ንስኻትኩም እውን ምሳይ ናብ መካ ክትምለሱ እላብወኩም በሎም እቲ ሰራዊት እውን ተመሳሳሊ ራዕድን ጭንቀትን ወሪርዎ ዝጸንሐ እዩ ዝመስል ምኽንያቱ ብዘይ ንእሽቶ ውልውል ንጸውዒቱ ተቐበለ ሙስሊሚን ኣብ በድር ኣብቲ ናይ ቆፀራ ቦታ ብምዃን ንሸሞንተ መዓልታት ተጸበይዎም ንእግረ መንገዶም ምስኦም ንዝተማልእዎ ነገራት እናሸቀጡ ጽቡቕ መኽሰባት ብምርካብ ንግዚኦም ተጠቀሙሉ እቶም ጣዖታውያን ንኩናት ዝነበሮም ተበግሶ ምስ ኣቋረጹ ድማ ሓይሊ ሚዛን ናብ ሙስሊሚን ዛዘወ ወተሃደራዊ ዝንኦምን ክብሮምን እውን ተመልሰ ሙስሊሚን ኣብ መላእ ምድሪ ዓረብ ግርሙኡ ዘይድፈር ህላውነት ከም ዘለዎ ብወግዒ ኣረጋገጹ ብሕፅር ዝበለ ኣገላልጻ ንኩሉ ኩነታት ኣብ ትሕቲ ቁፅጥሮምን ምልኮምን ኣእተውዎ እዚ ኩናት እዚ ብዝተፈላለየ ኣስማት ይጽዋዕ ገለ ካብኡ እቲ ናይ ቆፀራ በድር ወይ بدر الموعد داغمو بدر وي بدر الثانية دحروي بدر وي بدر الأخرى نؤس بدر وي بدر الصغرى
وفري دوموت الجندل ملغتنيا الله صلى الله عليه وسلم كاب داغماوي بدر دحر مملاسو ابتو زوبا ملؤ سلام انقسانة سفني يخون دا امبر إذا سلام زي وحسنت كهلو انت خوينو كاب رحوق كبابيتات مدر عرب كمتسز خيل تخولوتات تسابو كعقد سلوزلو دي اقو كحسبلو والسنة نسود ما نخلهم تساباتي باتاتات زعقس قمتو سيدكا نفتاون تسألا انزي كاراخر هلاون تفلات نت المسلمين مرققات نبري شديشت أوارح بزي زخونة وتهدراوي نتفتات حالفة دحيرو قنا أب قربوتات دوموت الجندل تغادو بمدرشام زركبو قلا قبيلاتات من قدتات النعاس أو أبسرق نزمتان يوافرو مهلاوم تسمعي بتوساقي توم أحزاب نتار سختما مسلمين زخونة كتما مدينة متقع بزحز الله سراويت يودادو بمهلاوم زنقر حبريتا نب نبي محمد صلى الله عليه وسلم بس هي نبي محمد صلى الله عليه وسلم كا قلت أحمد سقبري بن مهاب ني سباع بن عرفطه الغفار أب مدينة خصنح وكيلو أم وداتا ورحي ربيع الأول ناي حمشة عمت حمت هجرة شح مسلم حيزو تبقسي نحادي مسكور سبها لسب ود قبيلة بني عزرة ما حبار من قد كهون مسؤم تمالو مسلمين نصلاتهم بهندبت نمهجام بليتنا توعزو بجزي قطرد ما ناتحابو قسقسو نابتي تقاتي بوتا ناتقاربو مسبوس حدما وتم كترت من قدي نابكال بوتا خمس توعزو فلتو أبو صنحي تريتو من قواساتاتو من كا تتحزو نبرتي دموت الجندل هيوتم نخدحنو كبابيهم بملكا بكل مأذنات هاديمم نبرو نبي محمد صلى الله عليه وسلم أبتبوتا نحمشت معلتات بمصنح نسألاي زهادنو سفالالي حيلتات مسلمين أو وافري بأكال ستحزت سلاقنا أين برن نبي صلى الله عليه وسلم تلوهو فتسيمونا مدينة أبزم الله صلونا زنبرأوان مسعوينا بن حسن ناي سلامو الكتمي دوموت الجندل بقعزوغري كاب مدينة ناي عصرتو حمشت معلتات رحكات كلوان كله كاب دماسقس دما حمشت معلتات يوصل بزي وسانو السروع استوهادن أرحيقو تمتن البناوي والتنات نبي محمد صلى الله عليه وسلم نتخونتات أب تحتي قصصر بمتاو أب كل كبابيتات سلام كم زنقسن وحس هواه كم زسفنن قبري بغد سال نت زخصوتو زنبورو شتاون قراماون شقرات متأنم بمقدال أنفت نايتم في الساميتات نابدحنت مسلمين كم زلوات غيرو تعوتو لهم بتي زسالاسل عبيت عمامات توم من النتم بمحبا أبوشت مسارع مسلمين قصاصو منافقان أفهم حزو حنت خبتن تساباتي قبيلاتات أيهود كابت بوتا تبرارد وتم صرفو أهداوين دما كيلاناتم زحلو حياوت قرابت خوينم كرأيو فتنو تسابوتات بدو أعرابون تقتئي أموداتا تهنداري متكعتي قرشاوين كي ترفي ألش زبالي مسالي مسلم دما نتي سفترة حدش معباليتات ناب روحهم بمقيار أبتقند عمامهم زخونين انتفتات دعوة كدهبو متشو عدل رخبو نسود ما ملغتي لعلو الله سبحانه وتعالى مسفحفحن برهان إسلام ناب من لا هزبتات عالم كم زبت صح مقبارن نبره كبرات تخاتلت مدبنا أبزنا يلو مزغربنا يو تاريخ نبينا محمد صلى الله عليه وسلم بزح أستم هرق أسيمكم كتكونوا بزح اندات تصفنا سجاب عبقت صالة حستنا نرخب بسلام كنوا وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم والسلام عليكم ورحمة الله وبركاته.